مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. هلو هلو ولو ٿو ڳالهايان ولو. ڪٿان ٿو ڳالهائين؟ ٽوپيء مان ٽوپيء مان. او ولو ولو مون کي اهو ٻڌاء ته تون آهين ڪٿي هينئر؟ اڙي مشڪرن جي ڳوٺ ۾ ويٺو آهيان توکان ايڊريس معنيٰ معرفت وسري وئي آهي ڇا؟ او ويڙهيل ڇٽي! منهنجو چوڻ جو مقصد آهي ته ٿاڻي ۾ ويٺو آهين يا ڪو ضمانتي ٿي ته نڪتو آهين ٻاهر يا نه؟ هن ڀاڳي اڃا ٿاڻي ۾ آ ٻه ٽي روپيا ڏئي نه فون جي اجازت ورتي اٿم. ها ها سويل خبرن ۾ اهو ٻڌائين پيا ته ڏوهارين کان پئسا وٺي رشوت ۽ مائٽن سان ڳالهرائين ٿا. اهو ڌنڌو هنن جو پراڻو آ معنيٰ اولڊ اولڊ. ڀلا ڏي خبر ڪجهه سنهي ٿي آهين يا اوتري ٿلهي آهين ها؟ ولو مان نه آهيان سک ۾ تون ۽ مٺل هن جيل ۾ ويٺا آهيو ۽ مون کي سڪون هوندو. تون هٿ پير هڻ اسين هن دوزخ مان نڪرون. امان لالو جي پيء کي منٿ ڪئي آ ته هو فيصلو رکن ۽ توهان کي ٻاهر ڇڏرائين ۽ اسان کي پوليس جي چڪر کان بچائي فيصلو رکي جيڪو ڏوهه ڏنڊ رکندو اسان ڀري ڏينداسونس. اهي ڪو ائين ڪري ته وهنجڻ جي لاء به سڪي پيو گهرو چڙهي وئي آ. هونء وري ڪهڙو گهر ۾ تون روز وهنجندين هين جو هاڻي توکي ٿاڻي تي نٿا وهنجڻ ڏين. اڙي چڙي هي ٿاڻو آ ٿاڻو آ اهي سمجهو گهاڻو آ. اسان جا لڱ هتي موچڙن سان آلا ڪندا آهن، تون وري پاڻيء جي ڳالهه ٿي ڪرين، ڪهڙي؟ او بابا، ابا هيڏي ڏي، رڳو مٺو ۽ تو ٺيڪو ڪونه ڪيو آهي گهر ۾ ڳالهائڻ جو. هلو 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 هي ته فون ئي بند ٿي وئي. پهرين ڏس اٿس ڪونه، آڳوٽو کڻ. ڀوتار، هي لڳي ٿو مون واري مائي صدمي ۾ هلي وئي ٿي. سنڌي وسري ويس اردو پئي ٿي ڳالهائي. ڇا ٿي چئي؟ چئي ٿي آپ ڪا ملايا هوا نمبر بند هي نا ڪا. سيٺياڻي، ڳالهه سمجهه کان ٻاهر آ. ادي سريلي اصلي بر ٿي بيٺي آ. مون ائين ڪڏهن سوچيو به ڪونه هو. ڳالهه ٻڌ مواليء جا پيء. اها سريلي ٿي وئي ٿي هاڻي رڍ. تڏهن عقل ڪم ئي ڪونه ٿو ڪريس. ڳالهه صحيح ڪئي اٿي. جيڪڏهن ادي سريلي رڍ آ ته تون مينهن آهين. ڇو؟ مان مينهن ڪيئن آهيان؟ توکي جڏهن ڪاوڙ چڙهندي آ ته مينهن وانگر ناسون ڦوٽاري پئي ڪندي آن. ها ها جيڪڏهن مان مينهن آهيان ته تون ڇا آهين؟ تون به ته ڳائو ماهيو مال آن. مان ڪيئن ڳائو ۽ ماهيو ڍور آهيان؟ ڇو؟ توکي ڪا چئبي هڪڙي شيء آهي ته وٺي ٻي ايندو آهين نه. ڳائي ماهي مال وانگر ٻڌندو ڪاٿي آن؟ جاڏي ايندو ٿي تاڏي رخ ڪري هليو ويندو آن. ان ڏينهن چيومانء ته ٻاڪري اوجهري وٺي آ ته ڇا ڪئي؟ ٻوڻ جو ٽڪرو آڻي کڻي گهر ۾ رکي. وري ٻه ٽن ڏينهن کان پوء چيومانء ته پراڻي بس اسٽينڊ تان ڪريلن جي ڀاڄي وٺي آ ته ڪچا ڪريلا ڪنا ڦٿل وٺي اچي گهر اڇليئي. اي سيٺياڻي ڳالهه ٻڌ، اڄ ڀلا گلا ۽ بيعزتيء جو ڏينهن آ ڇا؟ نه، اڄ افعالن ظاهر ڪرڻ جو ڏينهن آ. پوء رڳو اسان جا افعال ٿورئي خراب آهن، ٻيا به کوڙ ٿي انهن مشڪرن جي ڳوٺ ۾. گوڀاٽا، ٻين جي ڳالهه کي ڇڏي ڏي. پهريون پاڻ سڌو ڪجي، پوء ٻين جي ڳالهه ڪجي. اسان پاڻ کي ته سڌو ڪيون ٿا، پر ٻيا به ته سڌا ٿين ني. ڪهڙا ٻيا؟ اهي ادي سريلي وارا، جنهن جو تون پهريان ذڪر ڪيو. ها، انهن جي لاء لالو ۽ لاليء کي چيو اٿم. اهي انهن کي پاڻهي ٺپي سڌو ڪندا. ڇو ته سريلي انهن کان سوا ڪنهن کي گاهه ئي ڪونه وجهندي. گاهه؟ لالو لالي هن مهل گاهه ٿا کائن ڇا؟ نه، اهو مثال ڏنم ته لالوء ۽ لاليء کان سوا سريلي ڪنهن کي به سر ڪونه ڏيندي. اهي ئي پاوليء کي ۽ مواليء کي اسان جي گهر آڻيندا. سمجهئي؟ انڌارو گهوٽ. السلام عليڪم لالو خان ٽوني خان السلام عليڪم. ٻنهي صاحبن جو خير. صاحب صاحب چئي هروڀرو مون کي سست نه ڪيو توهان مون کي صاحب ٿا چئو نه ته منهنجو هانء سوڙهو ٿيندو ٿو وڃي ڏسو ڪونه ته مان چمپل ئي پوري صحيح نه پائيندو آهيان وري لالو صاحب چئبا. لالو صاحب الله سائين توهان جي وڏي عزت ڪئي آ. اڇا عزت مان توهان کي ذرو کپي. معاف ڪجو توهان شيطانن کي مان عزت نٿو ڏئي سگهان. توهان بيست آهيو، بيست آ نمبر ون. لالو صاحب عزت نه کپي. محنت واري ماني کائيندائو ته توهان بيمار ٿي ويندائو. توهان جو آنڊو جيڪو آهي اهو حرام تي هري ويو آهي. ۽ حلال کائيندائو ته تمهارا پيٽ ئي تم ڪو هلا ديگا. نه نه ٽوني صاحب اسان بيستي ڪرائڻ ناهيون آيا. اڙي باقي ڪهڙي پيٽ جو سور پنڌ ڪرايو اٿو جو برش پيا ٿا هڻو. اصل منهنجو مقصد اهو آهي ته اسان عزت سان روزي ڪرڻ ٿا چاهيون ڊيزل تي. عزت سان روزي؟ اسان هيء بڇنگري ۽ شيطانگري ڇڏي محنت ڪري روزي ڪمائڻ ٿا چاهيون. صاحب ففٽي ففٽي هنن جي مهانڊن مان لڳي ٿو ته هي سچ به ڪونه پيا ڳالهائين ته ڪوڙ به ڪونه پيا ڳالهائين. ادا ٽوني بک مري وينداسين پر حرام کي هٿ نه لائينداسين. اڙي سچي مونکي ٻڌاء مونکي برش ته ڪونه ٿا هڻو نه ها. اسان کي قسم آ استاد ولايتيء جي سر جو جي ڪوڙ هڻون نه استاد ڦٿڪي ڦٿڪي مري. پر ٻڌ ڀلا اسان ان سلسلي ۾ توهان جي ڪهڙي مدد ٿا ڪري سگهون. لالو سائين سيٺ ڌنو کي چئو ته اسان کي ٻه ٽي ايڪڙ ٻني جا ڏي ته اسان برباد مقصد اسان آباد ڪري ۽ پنهنجو گذر سفر ڪيون ڊيزل تي. توهان جي گارنٽي وارنٽي ضمانت ڪير ڏيندو ڀاء هتي هن ڳوٺ ۾؟ لالو صاحب اسان جي ضمانت اسان جو سڳو پيء به نه کڻندو. باقي ها اسان جا منهن ڏسي محسوس ڪيو ته اسان سچ ٿا ڳالهايون يا ڪوڙ. لالو صاحب توهان جي ڪري اڻ سڌريل ڪو سڌري پئي ته وڏو ثواب ٿيندو ثواب. ٺيڪ آ توهان کي زمين کيڙڻ جو موقعو ڏيون ٿا. پر جيڪي ٻه ايڪڙ توهان کي ملندا اهي غير آباد اٿو، وڏي محنت ڪرڻي پوندو. ها. لاڏو صاحب کٽڪو نه ڪر، هر رهي گهوٻو ڏي، پوء اسان جي محنت ڏس. ٻه ڏاند مون وٽ به اٿئي، پاڻهي مان کيڙي ڪرائيندس، پاڻهي ڪاهيندس، تون کٽڪو نه ڪر. ها ٺيڪ آهي، توهان کي هر کوٻو ملي ويندو، پوء زمين کيڙيو ته خبر پوي. مهرباني سائين مهرباني. ٺيڪ آ لالو صاحب، ٽوني صاحب ٺيڪ آ. مهرباني مهرباني، هلو هلو ته برش نه لڳيو. واه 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 صاحب واه صدقي وڃانء. ڇا تان برش تان؟ چئو يار عوض ۾ وڏي جڳ جو ماڻهو آهين، پنهنجي جواني جون مون کي خبرون ته ٻڌاء. جواني سائين ديواني هئي. مون وٽ شڪار لاء هڪڙي بندوق هئي. سڄي ڳوٺ ۾ اهڙو هٿيار نه هو. الائي ڪٿان ڪٿان دس مان ماڻهو اها بندوق ڏسڻ ايندا هئا. ها چاچا ريوس ۾ ان بندوق ۾ هو ڇا؟ بندوق ۾ اها خاصيت هئي ته ان ۾ جيڪي گولي پوندي هئي نه اها هڪڙي هڪڙي گولي اٺن هزارن جي. انهيء دور جا 8000 سمجهين ٿو معنيٰ هن دور جو لک ٿيو وڃي. 8000 گولي؟ چاچا پوء بندوق گهڻي جي هئي؟ بندوق 15 لکن جي. هاڻي تون پاڻ اندازو هڻ ته گهڻا لک ٿيا. اها سمجهه ته 15 ڪروڙ ٿيا. هل ايڏو ڪوڙ. ڇا چئي؟ مون چيو ته ڪروڙ. ها ها بندوق به هئي نه. هڪ دفعي جو قصو آ ته مان شڪار تي ويس. بندوق ڪلهي تي. اڇا پوء؟ پوء سائين مون کي هڪڙي شينهن ڏٺو ۽ مون به شينهن کي ڏٺو. مون شينهن کي ڏٺو ائين ٿو مان به گهت ڪري ڀڄيس. بس پوء ڪيڏي مهل شينهن پوئتي مان اڳتي ڪيڏي مهل مان اڳتي شينهن پوئتي. شينهن جي اڳيان ڪيئن پيو اچي چاچا؟ منهنجي اسپيڊ به هئي نه. انهيء وقت ۾ مان ڏهه ڪلوميٽر جو پنڌ ڏهن منٽن ۾ ائين ڪندو هوس. ڏهن منٽن ۾ ڏهه ڪلوميٽر؟ پير کوڙ چاچا. ڇا؟ مون چيو ته پيرين پنڌ ڪندو هئين. نه نه مون وٽ سائيڪل هوندي هئي. وڏي ڳالهه ته پوء مون انهي ۾ سائيڪل ۾ موٽر هڻايو ۽ توهان کي مان ٻڌايان توهان کي ياد هجي ته اها دنيا جي پهرين موٽر سائيڪل هئي جيڪي مون وٽ هئي. ها چاچا شڪار واري ڳالهه ڪر. ها ته شينهن اڳيان مان پويان وري مان پويان شينهن اڳيان آخر شينهن وڻ تي چڙهي ويو. وڻ تي شينهن چڙهيو؟ ها ها وڻ جو منڍ ڪونه هوندو آهي. ها ان کي به ته منڍ به چئبو آهي نه. شينهن جيئن ان تي بيٺو ۽ مان هتان گولي هلائي. شينهن پوئتي موٽ کاڌي. ان پوئتي موٽ کاڌي ته گولي به موٽ کاڌي. گولي اڳتي، شينهن پوئتي ۽ مان وري اتي جو اتي هوس. شينهن گوليء کي پيو ڏسي، گولي شينهن کي پئي ڏسي. شينهن پاسيرو ٿيو، گولي به پاسيري ٿي. گولي اڀي ٿي، شينهن به اڀو ٿي ويو. آخر گولي به منهنجي هئي. گولي به چوي ته شينهن مان اڄ نه لڳايان ته ڪڏهن لڳايان، مان لڳائي لڳا. پوء چاچا؟ گولي ڪاڏي وئي؟ گوليء کي مون سٽي هنئي. گولي واپس بندوق ۾ هيئن. اڙي سومر ته هلون. اي لالو جو پيء آ، جتان وڻندو اتي پيو ڪوڙ هڻندو ۽ اسين ويٺا ٻڌون. اٿي هل. ڄٽ سوئي ڄٽ. ڀلا هنن ڪڏهن پاڻي وارو پسٽول ئي ڪونه هلايو، هاڻي هي سائين 15 لکين واري بندوق هلائيندا. مان به ڪجهه کڻائي هڻي ويو سان. اي تو واري ڀاء جي زال تنهنجي ڀاڄائي نه. پر منهنجي گهر واري حاڪم زادي اها مائٽن ڏي وئي آ. اڄ بک مري وياسين. وڏا مائٽن ڏي وئي آ، پوء بک مرڻ لاء تيار ٿي. ٻڌ، هن کي ڪيئن خبر پئي اسان بک تي ويٺا آهيون. سوتري صاحب، مان ولو ۽ مٺل جي لاء ڀت کڻي آئي هان. اڇا، ولو ۽ مٺل لاء ڀت کڻي آئين. عيسيٰ، مائيء کان ڀت وٺ ۽ ولو مٺل کي پهچاء. وڏا، ائين ڪيئن ڀت پڄايون؟ ٿي سگهي ان ڀت ۾ ڪجهه ملايل هجي. نه نه، ائين وري ڪيئن؟ مان پنهنجي پٽ ۽ مڙس کي ڇا زهر ڏيندس؟ ڀائي، سپاهي عيسو صحيح ٿو چوي. هن مهل ولو ۽ مٺل جي ذميواري اسان تي آ. انهن کي ڪجهه به ٿيو نه ته سرڪار اسان کان پڇندي. ان جو مطلب ته منهنجو پٽ ۽ مڙس بک مرن؟ بک ڪونه مرندا، پر اسان انهن کي مرڻ ئي ڪونه ڏينداسين. ڇا جو پهريان اسان ماني چيڪ ڪنداسين، پوء انهن کي کارائينداسين. ها ائين به صحيح آ. ڀلا اهو مان ته ولو ۽ مٺل سان ملي سگهان ٿي نه؟ ها ها ڀلي ملي ڀلي. اهو سوتلي صاحب هڪڙي مهرباني ڪندؤ. وري ڪهڙي؟ توهان لالو کي سمجهايو نه ته فيصلو ڪري جان ڇڏائي. او مائي لالو اسان جو چوڻ ڪيئن ڪندو؟ توهان ان جي هر ڳالهه مڃو ٿا باقي هو توهان جي ڳالهه نه مڃيندو. ٺيڪ آ ٺيڪ آ تون ملاقات ڪري وٺ اسان ماني کائي وٺون منهنجو مطلب آ ته چيڪ ڪري وٺون پوء مان پاڻ توسان گڏجي لالو ڏي هلان ٿو. مهرباني سوتري صاحب مهرباني مان ولو ۽ مٺل سان ملي اچان. لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون رکو ڀت سو به راتو ڪو. اي وڏا هن جا مرد ٿاڻي ۾ اندر آهن ته هوء عورت ويچاري ڇا ڪري ها؟ ها اها ڳالهه آهي بابا ٻيو مڙس ڪري. رحم رحم ٻيو مڙس وري ڪهڙو هن کي ڪمائي کارائيندو. اما اڌو موالي مڪان تي ڪيئن ٿو گذاري مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. بسڙي امڙ گهر گهر آ. گهر کان بغير ماڻهو ڪتي جي آچار. پوء اما اڌو موالي؟ اڌو امڙ اهو به اهڙو ئي ٿي ويو آ. رڳو پڇ جو فرق اٿس. اما، ڀلا مان وڃي ماسي سريليء کي منٿ ڪيان، چار ڳوٺ جون چڱيون مايون وٺي وڃانس. ائين نه ڪجانء ڇوڪري. سريلي هاڻي اها نه رهي آ. مائيء جو دماغ تر ٿي ويو آ، الائي ڇا ٿي ويو اٿس. ڪنهن جي به ڪونه ٿي ٻڌي. جي ٿورو گهڻو ٻڌي ٿي ته رڳو لالوء ۽ لاليء جي. اڃا صبر ڪرڻو پوندو. پر مون کي پڪ هي ته مواليء جو گهر نيٺ ٺهندو. لالو صاحب، مائي قضيي جو مسئلو حل ڪيو. ويچاري ڏاڍي پريشان آ. سوتلي صاحب، ٻئي کريل خاندان جا ماڻهو اٿئي. تون انهن کي گهڻو نه ٿو سڃاڻين، مان سڃاڻان ٿو. هڪڙي ڳالهه ٻڌايانء، هنن سڄي زندگي ٻين کي پريشان ڪيو آ نه، ڪجهه پاڻ به پريشان ٿين، خبر پئي نه. او لالو، سمجهه ٿو ڪر ڳالهه کي، پريشاني ايڏي وڌي وئي آ جو چئن مانين جاء تي مان هاڻي اٺ مانيون کائي ٿي وڃان. پوء ته اڃا وڌيڪ پريشان ٿيندينء، ماني کائي کائي ولوء جي ڀينگ ڪر، ڦاٽ ڦاٽ ڊڍم. لالو صاحب بس گهڻو ٿيو، هيء مائي اسان جي ڳوٺ جي آ، پنهنجي آ، تو واري سنڍو موالي جي جيڪا نگي ڀيڻ آ نه چلڪڻي، انهيء جي سس آ. ها لالو پٽ، هاڻي تون جيڪو به اسان تي ڏنڊ ڏوهه رکندين نه، اسان ڀري ڏينداسين، ڀلي تون فيصلو رکراء، بس رڳو ٿاڻي تان جان ڇڏراء. سوتري صاحب ماني. پنهنجي پنهنجي گهران ٿو گهرائي کارايان نه. ٺيڪ آ، فيصلو رکنداسين، پر في الحال اهو تو وارو ولو، مٺل ۽ ڪبدار ڪوڙو لاڪپ ۾ لاڏا ڳائن. ڪجهه ڏينهن ڪيئن، مان ته چوان ٿي سڀاڻي ئي فيصلو ڪراء. سوتري صاحب، پورا ڏهه ڏينهن هنن کي نه ڇڏ، ڪنهن جي به زبان نه وٺجانء. ڏهه ڏينهن؟ ڀلا ٻئي ڏينهن. هن گهڻا چيا؟ ٻه ڏينهن؟ 15 ڏينهن لڳاتار هنن کي پادر هڻ. ڀائي تون ماٺ ڪر، جيئن تون ڳالهائيندين نه لالو صاحب ويندو ولو وارن جي سزا وڌائيندو. سوتري صاحب مون ماٺ ڪئي. ماٺ نه ڪندين ته برش لڳندئي. دوستو! پيرن فقيرن تي پڙ به باسيا اٿم، دعائون به گهريون اٿم ته الله ڪري ته مون کي پنهنجي پاولي ڏين ته مان وڃي بابي گوٻاٽي جي گهر رهان. پوء استاد ڀلا پيرن مڃيو؟ بابا پير فقير ته اسان جي ڀلي جي لاء هوندا آهن. بس جيڪو مسئلو پيدا ڪيو اهو منهنجي سس سريليء ڪيو آهي. استاد خبر ائين ڪيون ماسي سريلي ڏي موالين جو ميڙ ڪري وٺي ٿا هلون من نه پرچي پوي. ادا مون واري سس ڏاڍي ڏنگي آ ضد به ايڏو ٿي ڪري مان چوان ست ننڍا ڪونڊا ڇڏيو 70 رکو نه ته به ڪونه مڃندي جهڙي حالت ڏسيو ويٺو آن. استاد خبر غلطي تنهنجي به ته آهي نه. تڪڙ ۾ کڻي جنڊ پاڙو لکي ڏنئي. اڙي دا عشق شيء ئي اهڙي آ، چوندا ناهن عشق چڙهيو آ ڳاٽي هاڻي هانء ٿو ڦاٽي. اوڏي مهل مان انڌو لڳو پيس خبر ئي نه پئي جنڊو، پاڙو، مان ته چوان ٿو پورو مشڪرن جو ڳوٺ به لکي ڏيان ها پر اهو منهنجي هٿ ۾ ڪونه هو. هاڻي سوچان ٿو بابي گهوٻاٽي جي لڏندڙ ڪنڌ جي باري ۾ سوچان ٿو ته ان مون کي ئي لوڏي وڌو آ. هاڻي پيريء ۾ پيء جي خدمت ڪيان، من ڪو ڦل ملي. حياتي الائي ڪيتري، ڪنهن مهل مري پئي ان جي به مون کي خبر ناهي ۽ بابو به ضدي رهيو آهي، مرندو مون کي ٻڌائيندو ئي ڪونه. پوء مون کي ڪيئن خبر پوندي ڪنهن مهل ٿو مري. استاد ڪنڀر، هيئن ٿا ڪيون ست ڏنڊا ڪونڊا کڻي هلي تنهنجي ساهرن جي دروازي تي ڀنگ ٿا گهوٽرايون. اسين انوکو احتجاج ٿا ڪيون. لائيو پروگرام هلندو، من تواري سس پرچي پوي. نه نه لالوء کي ڏسون ته اهو ڇا ٿو ڪري. جيڪڏهن لالوء ڪم نه ڪيو نه ته پوء توهان سنگت کي تڪليف ڏيندس ته جيئن توهان سان گڏجي احتجاج ڪيان. جي اڃا به ڳالهه ڳري ٿي وئي نه پوء مان پنهنجو وري الڳ احتجاج ڪندس. ڇا ڪندين استاد؟ اهو به سمجهه ته احتجاج ئي ٿيو نه ته مان شادي شده هوندي به مڪان تي ستو پيو آهيان ته هو سمجهندا ڪونه احتجاج ٿو ڪري. سيٺ ڪانڊيرا يار هڪڙي صلاح ته ڏي اهي جيڪي رٽائرمينٽ جا پئسا مليا آهن نه اهي ڪيان ڪاڏي؟ شڪر ڪر سومر تنهنجي ان مسئلي دوران ڳوٺ جو چڱو مڙس لالو هو تڏهن پئسا واپس مليئي نه ته وتين ها مرليون وڄائيندو. ها يار مان ۽ منهنجا ٻچا لالو کي دعايون پئي ٿا ڏيون. ڀلا ٻڌ ٻني جو ٽڪرو ڪٿي وٺان؟ ها ها ڳالهه صحيح ٿو ڪرين. اها ڳالهه صحيح آ ٻني ڪرائڻ تون ٻني. ها ها هاڻي سڀ ٻنيون ٿا ڪيون. ولايتي دنجمن اهي به ٻنيون ڪن ۽ مان به نوڪري ڇڏي هاڻي ٻني ٿو ڪيان. ولايتي وارا ٻني ڪندا؟ اهو ڀلا ڪٿون ڌڪ ڪيو اٿن؟ هوندن ڪا ابن ڏاڏن جي ڇڏيل. نه اڙي اهي ٺوهيا ابن ٺوهيا انهن وٽ کائڻ لاء پئسو ڪونهي وري ٻني ڪٿان ايندن؟ تو جو چيو ته ٻني ڪندا، ڪٿو نه ڪٿو هٿ ته ڪئي هوندن نه. اڙي چريا، لالوء کي ڪنڊي هنئي اٿن ته سيٺ ڌنوء کان اسان کي لنڪ وٺي ڏي. مطلب ته ٻنيء جو ٽڪرو وٺي ڏي ته ڪاهيون. ڪڪو واقعي ٻني ڪرڻ تي مونڊ اٿن يا؟ اها ته انهن ٻنهين شيطانن کي خبر آ. ٻني ڪندا الائي ٻنيء کي ٻرو ڏيندا، پر سولو نه ٿن، ڇو جو اڳيان به لالو اٿن. استاد بيهه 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 هتي بيهه. بيٺس، ڊيزل ئي ختم ٿي ويو. جيڪڏهن لالو اسان کي هي زمين ٿو ڏئي نه ته اسان جا وار نيارا ٿي ويندا. اڇا اهو وري ڪيئن؟ استاد هيء زمين وڏي قيمت ڪندي ۽ اسان نوٽن ۾ کيڏنداسين نوٽن ۾. اڙي وات بند ڪيو بند ڪيو ڪنڌين کي به ڪن هوندا آهن. اها کپائڻ جي ڳالهه پنهنجي وات تي نه آڻيو ڊيزل تي. ها استاد ڳالهه ڪونه ڪنداسين، اسان توسان ڳالهه ڪئي آ پنهنجو سمجهي. اڙي اها ڳالهه پاڻ کان به لڪائڻي آ، چريا وات پٽيا، نه ته اهو لاڏو زمين ڏيڻ کان ڦري ويندو. ٺيڪ آ استاد، هاڻي زمين کپائڻ واري ڳالهه وات تي نه ايندي. اها ڳالهه وات تي ڇا پر ذهن ۾ به نه آڻجو، ڇا جي ڪري لالو جون اکيون ناهن. ڇا مطلب اکيون ناهن؟ ڪوٽ يا بٽڻن ڇا؟ اڙي ايڪسري مشين اٿس، منهن ڏسي سمجهي ٿو وڃي چريا، جا هي روئي ويٺو آ جا روئڻ وارو آ. بس استاد اها ڳالهه اسان جي ذهن مان نڪري وئي، هاڻي صرف اهو سوچڻو آ ته اها زمين ڪيئن کيڙڻي آ. شاباس! جڏهن لالو جي منهن تي وڃجو، عيدن ۽ جمعن ٿي نه وڃجو، هارين جهڙي شڪليون ڪري پوء وڃجو هين. ها استاد، اسان هينئر محنتي جفاڪش هاري هون ۽ هاري ٿي رهنداسين. جي هي زمين اسان جي هٿ ۾ اچي. اتي رکيس ملا تاڙو ڊيزل تي. اها ڪيڏي نه بيعزتي آ هن ٿاڻي ۾ جيڪا ٿي آ اها ڪيڏي نه بيعزتي آ. ابو جي بابو ڍڳي جهڙو ٿي ويو آ وري دانهون ٿو پيو ڪري. لڳي ٿو ته هي اسان وانگر بي پتو ناهي. پهريون دفعو لاڪب ۾ آيو آ. الائي سائين جڏهن مان چوندو هوس ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ڪري خبر اٿئي وري ڇا چئي استاد بابل پورو ٽنگڙ کڻ ۽ هاڻي وري ڪتي وارا ڪوڪٽ به ٿا پون. پوليس کان ڪونه ٿو ڊڄان، پوليس منهنجي کيسي ۾ پئي آ. پر روئان ان جي ڪري ٿو ته ڪهڙن پيستن جي ڪري هتي اچي سوڙهو ٿيو آهيان. جنهن کي ته ڪو ڦاٽڪ وارو به ڪونه ٿو سڃاڻي. توهان کان به صحيح هو لالو جو ڪمدار ٿيان ها. هن کي گهٽ ۾ گهٽ ڪير سڃاڻي ته ٿو نه. ابو، جي بابو. ڪوڙو واقعي ڪوڙو ٿي ويو آ. زهر معنيٰ پوائزن ٿو اڳاچي پوائزن. يار بيسڻ کي بيس ٿو ٿو چئي سو به لاڪ اپ ۾. پر بابا هي پنهنجي غلط فهمي ۾ گم آ. ڪهڙي غلط فهمي؟ ابو اها ئي ته اسان ٻئي ڄڻا وڏي مان ۽ مرتبي جهڙا آهيون. اڙي بس ڪيو نه ڪرو منهنجو ڀت ٿو ٽرڪي او منهنجو مطلب آ منهنجو رت ٿو ٽرڪي. ڀڃان هن جي ڏند، وتندو پوء ڦدن سان ڦون ڦون ڪندا. ڪوڙا ڪوڙا جذباتي نه ٿي، مٺل جي ماء قضي يعني منهنجي زال ڪم کي پٽيون بيٺي آ. ٻن ٽن ڏينهن ۾ اها قضي لالوء کي راضي ڪري وٺندي ۽ جڏهن به فيصلو ٿيو نه ته هو ڏنڊ ڏوهه ڏئي پنهنجي جان ڇڏائينداسين. ڇو ته ولو! بس بس اڳتي هڪڙو لفظ به نه چئجانء. نه ته ٺوڪيندوسانء بيلچو وات وارو. پوء ان گرهه کڻڻ لاء به سڪندين جيڪو وچان کڻندو هئين. ڇو ته مان آهيان ڪمدار ڪوڙو، اهڙو ڪندوسانء سوڙهو جو تي لاڪپ ۾ به سين لڳندو ڀاء. ابو ڏيڏر وارا پتڪا ٿو ڏي. ابو جي بمبو. ماڻي قضيي کي نياپو ڪر ته لالوء کي ٽڪ سهي ڪرڻ جي لاء راضي ڪري. ڇو؟ ڇو ته پوليس کان ته اسين بچي سگهون ٿا پر هن ڪوڙي ڪمدار مان ڦاسجي وينداسون، اسان کي سوڙهو ڪري ڇڏيندي. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل، اميء سان رابطو ڪيون ٿا. باقي هن ڪمدار ڪوڙي کي، او منهنجو مطلب ته ڪمدار ڪوڙي کي بندوق مان ٺڪا ڪونه ڏينداسين. ڪاڏي ٿي وستي؟ ڪمدار ڪوڙا بٽڻ ٿو کولي. نه ڪاڪا گرمي جي خميس لاهيندو ته ڀا. لالي، چاچي ماسي سريليء جيڪو پاولي ۽ موالي لاء مسئلو پيدا ڪيو آهي، ان اسان جي گهر تي ڪيڏو اثر ڇڏيو آهي. ها لالو، هڪ ٻئي جا ٻوٿ ئي نه ٿا وڻن. ڏسي ڪانه ٿي تواري ماء جيڪا چاچي ماسي سريلي آهي، اڻ ڌوتل ٻوٿ کنيون اندر پئي اٿئي. بس لالو، مان ته امان کي سمجهائي سمجهائي ٿڪجي پئي آهيان. امان آهي جو ضد تان لهي ئي نه ٿي. ڀلا اهو ضد ڪيستائين هلندو؟ پنهنجي ڌيء پاولي جو گهر ڦٽائيندي. موالي ويچارو گهر کان، زال کان پري ٿي وڃي مڪان تي ويهي رهيو آهي. اها عزت آهي؟ لالو، عزت ڊڄيندي آ، پر امان کي ته الائي ڇا ٿي ويو آ، اڳي اهڙي ڪانه هوندي هئي. اها ئي ڳالهه مون کي ماري ٿي ته سس ماء جي آچار آ، تو واري ماء ڳالهه سمجهي ڇو نه ٿي؟ مون کي ته ڊپ لڳو پيو آ ته ڪٿي ائين نه ٿئي جو پاولي وانگر پاڻ بيمار لڳي اندر پئي هجي. اٿ اندر هلي سمجهايونس، هليا هليا. اهڙي آ رات سهاني. شاباش شاباش ولايتي ائين ئي تون اوقات کي ۽ اوطاق کي صاف رکندين ته ٻني ضرور کيڙيندين. بس ڪمدار ٽوڻي هاڻي جيڪو به ڪجهه کائينداسين پگهر جو پورهيو کائينداسين ڊيزل تي. اهو ته صحيح هي پر مون کي اڃا به اعتبار نٿو اچي تم ضرور ڪجهه هلا رهي هو. نهين نهين ڪمدار اهڙي ڪا به ڳالهه نهين هي يار في الحال تم ڪو اعتبار ڪونه ايندو جب ميرا ڪام ديکيگا ته توکي اعتبار اچي ويندو. هلو ٺيڪ هي مان توهان جي طرفان وري لالو کي لپو هڻندس پر ٻڌ محنت ائين ئي هلي سستي ڪندؤ ته سٽجي پيندؤ جيئن توهان تي نظر پوي ائين ئي ڪم ڪار تي رڌل هجو باقي تون مينيج ڪر. ها ها ٽوني بابا تون رڳو زمين وٺي ڏي ڪک نه رندوئي نه ته مان ڄٽ جو پٽ آهيان. ها ڇا؟ اوطاق ۾ گند ڪچرو ۽ ڪک ئي نه ملندي ڊيزل تي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.